أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده تعالى حمد الشاكرين، ونصلي ونسلم على رسوله الكريم، وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: ولا التي خلقت بغير أذن لفوات عضو كامل. بىز ھەدىيە بابىدا ھەدىيەگە ئېلىپ بېرىلىدىغان ماللار ئەيىب-نۇقساندىن خالىي بولۇشى لازىم. بىرەر ئەزاسى كەم بولاپ قالسا، چۈشۈك بولاپ قالسا بولمايدۇ دېگەن. قۇلىقى كېسىۋېتىلگەن بولسا بولمايدۇ دېدۇق ئۆتكەنكى دەرستە. ئەمدى بۇ يەردە دېمەكچى، قۇلاقسىز تۇغۇلۇپ قالغانلىرى بولسىمۇ ھەدىيەگە يارىمايدۇ، قۇربانلىققا يارىمىغاندەك. لفوات عضو كامل، چۈنكى تولۇق بىر ئەزاسى يوق بولغاچقا. يەنى مۇشۇ مەسىلىدە ھەنەپىي مەزھەپتە بىر مالنىڭ قۇلىقى يوق ياكى قۇيرۇقى يوق بولغان بولسا، ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ، بۇ ئادەتتە بۇنداق تۇغۇلمايدۇ. شۇنداق تۇغۇلۇپ قالغانلار بولاپ قالسا جائىز ئەمەس، دەپ ئىمام ئەبى ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھدىن ئەل ئەسل دېگەن كىتابىدا جائىز بولمايدۇ دەپ رىۋايەت قىلغان. ئەگەر قۇلاق بار، قۇلاق بارلا تۇغۇلدى، ئەمما قۇلىقى ناھايىتى كىچىك، قۇيرۇقى بار، قۇيرۇقى ناھايىتى كىچىك. بۇنداق ھالەت بولاپ قالسا جائىز بولىدۇ. قال: ولا مقطوعة الذنب لما بينا. قۇيرۇقى پۈتۈن كېسىۋېتىلگەن بولسىمۇ ھەدىيە قۇربانلىققا يارىمايدۇ. قۇيرۇقسىز تۇغۇلۇپ قالغان بولسىمۇ شۇنداق ئوخشاش. لما بينا، يەنى يۇقىرىدا بىز لفوات عضو كامل دېگەن. ھەمىشە كامىل بولسۇن، قۇيرۇقى پۈتۈن كېسىلىپ كەتكەن بولسۇن يا كۆپ قىسمى كېسىلىپ كەتكەن بولسۇن، ئوخشاش. قال: وإن ذهب البعض. ئەمدى يېرىمىدىن كۆپ قىسمى كېسىلىپ كەتكەن بولسا يارىمايدۇ دېدۇق. ئاز بىر قىسمى كېسىلىپ كېتىپتۇ، يېرىمىدىن ئاز بىر قىسمى. بۇنىڭدا ئىختىلاپ بار. ھەنەپىي مەزھەپتىكى قاراشنىڭ خۇلاسىسى، يېرىمىدىن جىق كېسىلىپ كەتكەن بولسا ياكى پۈتۈن كېسىلىپ كەتكەن بولسا يارىمايدۇ. يەنى يېرىمىدىن ئاز كېسىلگەن ئەھۋالدا، مۇشۇ كېسىلىش ھازىر قۇيرۇققا، قۇلاققا، ھەممىگە ئىشلەيدۇ. يېرىمىدىن ئاز جىقلىقى. إن كان ثلثا، ئاشۇ كېسىلىپ كەتكەن مىقدار ئۈچتىن بىر مىقدارى بولسا، فما زاد لا يجوز. ئۈچتىن بىر ياكى ئۈچتىن بىردىن ئارتۇق بولاپ قالسا جائىز ئەمەس. وإن نقص عن الثلث يجوز. ئۈچتىن بىردىن ئاز بولسا جائىز بولىدۇ. لأن الثلث كثير بالنص. شۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ۋەسىيەت قىلىش ھەدىسىدە الثلث والثلث كثير دېگەن، مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىستە. مەسىلەن، 70%، 75% ھالىتى ساق، 30% كېسىپ كەتسە دېمەكچى ھازىر. ھازىر مۇشۇ كىتابتا ئۈچتىن بىرنى ئۆلچەم قىلىشنى، ئەمما كەم يېرى ئۈچتىن بىر بولغان ئەھۋالدا جائىز ئەمەس. ئۈچتىن بىردىن تۆۋەن بولسا جائىز. ئەمما ئۈچتىن بىرگە يەتتىما جائىز ئەمەس دېدى. مۇشۇ قاراش ھەنەپىي مەزھەپتە بەزى كىتابلار مۇشۇ مۇئتەمەد دەپ ھېساب قىلغان قاراش. مەسىلەن، ئىختىياردا مۇئتەمەد دەپ ئالدىغا ئەكەلدى شۇنى، ئەمما ئۇنىڭدىن باشقا بىر نەچچە قاراشلار بار. ھازىر مانا كىتابتىكى ئۈچتىن بىرى كېسىپ كەتكەن بولسا جائىز ئەمەس دېدى. ئۈچتىن بىرى بولغان ھالەتتىمۇ. يەنى يەنە بىر قاراش بار. ئۈچتىن بىرى بولسا جائىز، ئۈچتىن بىردىن ئارتۇق بولسا جائىز ئەمەس دېگەن. بۇنى ھەنەپىي مەزھەپنىڭ، مەسىلەن، بەھرى رائىق، تەبيىنۇل ھەقائىق دېگەن كىتابلىرىدا ھېساب قىلىپ ئەكەلگەن. نېمە ئۈچۈن؟ چۈنكى ۋەسىيەت ئۈچتىن بىر دائىرىسىدە ئىجرا قىلىنىدىغان بولغاچقا، ئۈچتىن بىر دائىرىسىدە بولسا مىراسخورلارنىڭ رۇخسىتى بولمىسىمۇ ئىجرا قىلىنىۋېرىدىغان بولغاچقا، ئۈچتىن بىرنى ئاز ھېسابلىدۇق دەيدۇ. بەھرى رائىق ۋە تەبيىنۇل ھەقائىقدا ئۈچتىن بىرنى ئاز ھېسابلىدى. ئۈچتىن بىردىن جىق بولسا ئاندىن بولمايدۇ دېدى. ما كىتابتا ئۈچتىن بىرنى جىق ھېسابلىدى. چۈنكى الثلث والثلث كثير دېگەن ھەدىستە بولغاچقا. وفي رواية الربع. يەنە بىر رىۋايەت، ئۈچىنچى رىۋايەت ماۋۇ. ھەنەپىي مەزھەپتىكى ئۈچىنچى قاراش، ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھدىن كەلگەن يەنە بىر رىۋايەتتە تۆتتىن بىرىنى بەلگىلىدى. تۆتتىن بىرى كېسىپ كەتكەن بولسا يارىمايدۇ، تۆتتىن بىرىدىن ئاز كېسىلگەن بولسا يارايدۇ دېگەن. لقيامه مقام الكل كما في مسح الرأس. ئاشۇ باشقا مەسە قىلىش مەسىلىلىرىدە ۋە كىيىمگە نەجاسەت يۇقۇش مەسىلىلىرىدە تۆتتىن بىرنى بىز الربع يقوم مقام الكل دەپ بەلگىلىگەن. شۇنىڭغا ئاساسلىنىپ، تۆتتىن بىرى بولسا بولمايدۇ. تۆتتىن بىردىن ئازراقى كېسىلگەن بولسا، ئاندىن يارايدۇ دېدى. مۇشۇ قاراشنىڭ ھەممىسى، مۇشۇ ئۈچ قاراش، ئۆتكەنكى ئۈچ قاراش، ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھدىن كەلگەن قاراش. وقال أبو يوسف ومحمد رحمه الله، ساھىبان دېدى، إن كان أقل من النصف يجوز. يېرىمدىن ئازراق كېسىلىپ كەتكەن بولسا جائىز بولىدۇ. لأن الحكم للغالب. چۈنكى بۇ يەردە كۆپ قىسمى پۈتۈننىڭ ھۆكمىنى ئالىدىغان بولغاچقا، شۇ يېرىمىنى ئۆلچەم قىلىمىز. يېرىمىدىن ئازراق كېسىلگەن بولسا، قۇربانلىققا ۋە ھەدىيەگە يارايدۇ، دېدى. بۇنى ئىمام ئەبۇللەيس سەمەرقەندى تاللىغان ۋە ھەنىپىي مەزھەپتە پەتىۋا مۇشۇ بويىچە بېرىلىدۇ دېگەن قاراش مۇشۇ. ساھىباننىڭ قارىشى. ھە، ھەتتا ئاشۇ 50% يەتكۈچىلىك، 49% كېسىلىپ كەتكەن بولسا يارايدۇ دېدى. ھەنىپىي مەزھەپتە پەتىۋا مۇشۇ بويىچە بېرىلىدۇ دېدى ئەبۇللەيس سەمەرقەندى. ئۇنىڭدىن كېيىن مانا مۇنداق قارىساق، ئىختىياردا ئەتىماد قىلغىنى، ھەنىپىي مەزھەپكە ۋەكىللىك قىلىدىغان قاراش، ئىمام ئەبۇ ھەنىفىدىن كەلگەن ئۈچتىن بىردىن ئاز بولسا دېگەن قاراش. بەھرۇ رائىق ۋە تەبيىنۇل ھەقائىقتا ئۈچتىن بىر بولسىمۇ، مەيلى، ئۈچتىن بىردىن شۇنداق ئاز بولمايدۇ دېدى. ساھىبان 50%تىن تۆۋەن بولسا بولىدۇ دېدى. بۇنى ئىمام ئەبۇللەيس سەمەرقەندى تاللىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تەسھىھ ياكى ئەتىماد ھەر خىل بولۇپ كەتكەن. بەزى ئۆلىمالار ئۇنى، بەزى ئۆلىمالار مانى تاللىدى. بىرلىككە كەلگەن بىر قاراش يوق. قارىساق ئەمدى بەكرەك ئۆلچەپ، ئۈچتىن بىرى كېسىپ كەتكەن بولسىمۇ يېرىملىق يا بەكرەك يېرىملىق. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ رايىنى تۇتساق، كۆڭۈل خاتىرجەم بولىدىغان شۇ. چۈنكى بەزى ھەدىسلەر بار. مەسىلەن، ئىلگىرىكى استشرف العين والأذن دېگەن ھەدىس بارغۇ. استشرف العين والأذن دېگەندە قۇلاقنىڭ بىر تەرىپى كېسىپ كەتكەن، ئوتتۇرىدىن تىلىنىپ كەتكەن، تۆشى كېسىپ قالغان قۇلاق، مۇشۇنداق ھايۋانلارنى قۇربانلىق قىلماڭلار دېگەندەك ھەدىس بار. لېكىن ھەدىس تەرەپتىن ماۋۇ بەكرەك خاتىرجەم بولىدىغان قاراش. لېكىن ھازىر ۋەتەندە نۇرغۇنلىغان قوينىڭ ئاساسىي ئۆتمۈش قوي سېلىنىدۇ. سۇرىيەدە بىر قۇلىقىنىڭ يېرىمى كېسىلىپ يا ئوتتۇرىدىن تۆشۈك كېسىلىپ، ئىستېمال قىلغان يوق. جۇمھۇرنىڭ قارىشىدا بولمايدۇ. چۈنكى ئاشۇ ھەدىستە، ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى ۋە ئۇنىڭ باشقىلار رىۋايەت قىلغان ھەدىستە، تىرمىزى سەھىھ دېگەن ھەدىس. ھاي، بىز ئۆتكەن دەرس ئوقۇدۇققۇ. ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، استشرفوا العين والأذن. كۆز بىلەن قۇلاققا ئوبدان قاراپ، ئوبدان تەكشۈرۈپ ئېلىڭلار، سىنچىلاپ قاراڭلار. أمرنا رسول الله صلى الله عليه وسلم أن نستشرف العين والأذن وألا نضحي بمقابلة ولا مدابرة ولا شرقاء ولا خرقاء. مۇقابىلە دېگەن قۇلىقىنىڭ بىر تەرىپى كېسىلىپ كەتكەن، بىر ئۇچى. مۇدابەرە دېگەن ما يان تەرەپتىن بىراز كېسىلىپ كەتكەن قۇلىقى. شەرقا دېگەن ئوتتۇرىدىن تىلىنىپ كەتكەن، ئۇزۇنىسىغا تىلىنىپ كەتكەن. خەرقا دېگەن تېشىپ كەتكەن. لېكىن ما ھەدىسكە ئاساسەن، ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى بەكرەك جانلىق چىقىدۇ. لېكىن ئەمدى مۇشۇ ئەزالىنىڭكى ئۈچتىن بىرى، تۆتتىن بىرى، يېرىمى دېگەندەك بېكىتتىغۇ. مۇشۇ ئۈچتىن بىر، تۆتتىن بىر دېگەننى بەزىدە قانداق ئۆلچەيمىز؟ ئۆلچەيدىغان بىر نېمىلىرى بار. مەسىلەن، كۆزنى ئۆلچەشتە، كۆزنى كۆرۈش قۇۋۋىتىنى. مەسىلەن، ئىمام ئەبۇ ھەنىفە ئۈچتىن بىر دەپ بېكىتتى، ئەمما مۇشۇ كۆزدىمۇ كۆرۈش قۇۋۋىتى ئۈچتىن بىردىن ئاجىز بولۇپ كەتسە بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. قۇيرۇق، قۇلاق مەسىلىسىدە بولسىمۇ، كۆرۈش قۇۋۋىتىمۇ شۇنداق. ساھىبان يېرىم دەپ بېكىتتى. ئەنە شۇ ئۈچتىن بىر يا يېرىم دەپ قانداق ئايرىغىلى بولىدۇ بۇ قوينىڭكى كۆرۈش قۇۋۋىتىنى دېسە، ئەگەر ئىككىلى كۆزى مەسىلە بولۇپ قالسا، ساق قويدىن بىرنى تازا ئاچۇرۇپ قورسىقىنى، ئاندىن ئوت-ياشنى يىراقتىن شۇنداق يېقىنلىتىمىز دەيدۇ. قاچاندا كۆرسە، مەسىلەن، 50 مېتىردىن كۆرۈپ يۈگۈرۈپ بارسا، ساق قوي 50 مېتىردىن كۆرىدىكەن دەمدۇ. ئاندىن بۇ كۆزى ئاجىز قويغا ئاشۇ 50 مېتىردىن يېقىنلاتقىلى تۇرساق، 30 مېتىر كەلگەندە كۆرەمدۇ، 20 مېتىر قالغاندا كۆرەمدۇ، ئاشۇنداق قىلىپ ئىككى ئارىلىقنى شۇنداق پىرسەنتلەشتۈرسەك، مانچە پىرسەنتكەن دېگەن ئەمەس. ياكى ئىككى كۆزنىڭ بىرسىدە چاتاق بولۇپ قالغان بولسا، بىر كۆزى مانچە پىرسەنت كۆرىدۇ دېمەكچى بولسا، ئوڭ كۆزىنى تېڭىپ قويۇپ، سول كۆزىنى كۆرسىتىپ، ئاشۇنداق. ئىمام مۇھەممەد ۋە ئەبۇ يۈسۈف ئىككىيلەن يېرىمدىن ئاز بولسا بولىدۇ دېدى. ئىمام مۇھەممەد رەھمەتۇللاھى ئەلەيھى مۇۋەتتادا، وأما العوراء فإن كان بقي من البصر أكثر من نصف البصر أجزأت، وإن ذهب النصف فصاعدا لم تجزئ. 50% ياكى 50% ئارتۇق كېسىپ كەتكەن بولسا، يوقالغان بولسا، جائىز ئەمەس دېدى. لأن الحكم للغالب. وفي النصف، ئەمدى 50%، 50% بولۇپ قالسا شۇ. عن أبي يوسف رحمه الله روايتان. رىۋايەتان، يەنى تجوز ولا تجوز. ئىككى خىل رىۋايەت بار. قال وتجوز الجماء والخصي والثولاء والجرباء. ئەل جەمما مېڭىزى يوق. ياكى مېڭىزى بولسىمۇ سۇنۇپ كەتكەن. والخصي، ئېرىك قوي. والثولاء، ئېلىشىپ قالغان، ساراڭ بولاپ قالغان قوي. والجرباء، قوتۇر كېسىلى بولاپ قالغان. بۇلار جائىز، يەنى ھەدىيە قۇربانلىققا ۋە قۇربانلىققا يارايدۇ. أما الجماء، يەنى مۈڭگۈزى يوق قويغا كەلسەك، فلأن القرن لا يتعلق به مقصود. چۈنكى مۈڭگۈز دېگەن ئادەتتە ئالاھىدە بىر پايدىلىنىپ، يەپ ئىستېمال قىلىنىدىغان نەرسە ئەمەس. وأما الخصي، ئەمدى ئېرىك قويغا كەلسەك، فلأنه صلى الله عليه وسلم ضحى بكبشين أملحين موجوءين. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رەڭگى چىرايلىق ئىككى ئېرىكنى قۇربانلىق قىلغان. بىرسىنى ئۆزى ئۈچۈن، بىرسىنى ئۈممىتى ئۈچۈن. شۇنداقمۇ؟ موجوءين، وجاء دېگەن، فإنه له وجاء، يەنى قاتىع، كېسىلگەن دېگەن مەنىدە. نېمە ئۈچۈن دېسە، شۇ ئېرىك قىلغان چاغدا قوينىڭ تاش بۆرىكىنىڭكى تومۇرىنى ئېزىۋېتىدۇ يا كېسىۋېتىدۇ. دۇرۇس، ھە. بەزى ئۆلىمالار مۇنداق ئېرىك قىلىشنى مەكرۇھ دەپ قارايدىغانلارمۇ بار، بەزىلەر جائىز دەپمۇ قارايدۇ. قال ولأن لحمه يكون أطيب. جائىز بولۇشنىڭ يەنە بىر سەۋەبى تېخى بۇ ئېرىك قوينىڭ گۆشى تېخىمۇ تاتلىق بولىدۇ. ئەبۇ ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھ ئېرىك قوينى قۇربانلىق قىلسا ياكى ھەدىيە قىلسا تېخىمۇ ياخشى، چۈنكى گۆشى تاتلىق دېگەن. وأما الثولاء، يەنى ئېلىشىپ قالغان ياكى ساراڭلاپ قالغان مال بولسا، فالمراد التي تعتلف. يەنى بۇ يەردە بىز جائىز بولىدۇ دېگىنىمىز، ئوت-ياش يەيدىغان، ھەلەپ يەيدىغان، قورسىقىنى ئوبدان تويغۇزالايدىغىنى. ئەگەر بۇ ئېلىشىپ قېلىپ، ھەلەپ ئەكەلسە، سۇ ئەكەلسە، يېمەي مۇنداق تۇرۇۋالىدىغان بولۇپ قالسا، بولمايدۇ. مانا، حتى لو كانت لا تعتلف، شۇڭا ھەلەپ يېمەيدىغان، ئوت-ياش يېمەيدىغان بولۇپ قالسا، ساراڭلىق سەۋەبىدىن، لا يجوز، جائىز ئەمەس. چۈنكى بۇ ئادەتتە ئورۇق بولىدۇ يا كېسەللىك بىر نېمە بولىدۇ. لأنه يخل بالمقصود. بۇ يەردە ھەدىيە قۇربانلىق ئاشۇنىڭدىن كۆزلەنگەن مەقسەتكە زىت كېلىدۇ. ئەمما ھەلەپ يەپ، سىمىرىپ، ئوبدان تۇرسا جائىز بولاۋېرىدۇ. ھەلەپ يېمەي ئورۇقلاپ كەتكەن ھالدا جائىز بولمايدۇ. وأما الجرباء، قوتۇر كېسىلىگە گىرىپتار بولغان مال بولسا، يا تەمرەتكە، يا قوتۇر كېسىلىدەك مۇنداق تېرە كېسەللىكلىرىگە گىرىپتار بولغان بولسا، بۇ جائىز ئادەتتە. فلأن الجرب في الجلد، بۇ تېرىدىكى كېسەللىك. أما اللحم الذي هو مقصود لا نقصان فيه. ئەمما ئۇنىڭ گۆشىدە بىر كەملىك بولمايدۇ. كەملىك بولمايدۇ. لېكىن قايسى تەرەپتىن مەسىلە بار بۇنىڭدا؟ ئاللا تائالاغا ھەدىيە ئېلىپ بارىدىغان قۇربانلىق ئەڭ سۈپەتلىك، ئەڭ ئېسىل بولمىدى. ما تەرەپتىن بىر مەسىلە بار. ئەمما گۆش دېسەك، بۇنىڭ مەقسەت إطعام الفقراء دېسەك، ئۇ چاغدا شۇ چۈشىدۇ. بۇنىڭ مەقسەت الإراقة دېسەك، ئىراقە ۋۇجۇدقا چىقىدۇ. پەقەتلا ئەڭ ئېسىلى، ئەڭ خېلى بولمىغان بولىدۇ. چۈنكى بۇ شەئائىرىللادىن، ھە؟ مۇشۇ ھەدىيە، والبدن جعلناها لكم من شعائر الله. يەنى، ومن يعظم شعائر الله، يەنى مۇشۇنى تەزىم دېگەن گەپ، مۇشۇنى سېمىرتىپ، ئەڭ ئېسىل، شۇنداق چىرايلىق، ئەڭ ياخشىسىنى ئېلىپ مېڭىڭ دېگەن گەپ. ئانىڭغا سەل زىت كەپ قالىدۇ. بۇ تەرەپتىن مەكرۇھ بولۇشى مۇمكىن. گۆشىگە نۇقسان يەتمىگەن ئەھۋال. حتى لو هزلت، شۇڭا بەك ئورۇقلاپ كېتىپ، بأن وصل الجرب إلى اللحم، قوتۇر كېسىلى تېرىنى بىكار قىلىپ، تېرىدىن گۆشكە ئۆتۈپ كېتىپ قالسا، لا يجوز، ئۇ قۇربانلىققا يارىمايدۇ. گاچ بولۇپ قالسا بولامدۇ؟ قۇربانلىق مالمۇ؟ ھە. مەرىيەنمەيدىغان. ھە. بۇلار. لېكىن ئاشۇ مەرىيەنمەي قېلىش، يۇقىرىقى ئىللەتلىككە ئوخشاش، سېمىرىشى، ھەلەپ يېيىشى، ئوزۇقلىنىشىغا چېتىشلىق بولاپ، تەسىر كۆرسىتىدىغان بولسا، شۇ چاغدا بولمايدۇ دەيدۇ. قال ولا يركب الهدي. ھەدىيە قۇربانلىق ئاللا تائالانىڭ رازىلىقى ئۈچۈن خالىس ئېلىپ ماڭغان مال. شۇنىڭغا ئاتىۋەتكەن مال. شۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن تۈرلۈك شەكىلدە پايدىلانسا بولمايدۇ. إلا عند الضرورة. پەقەتلا زۆرۈر ئەھۋال بولۇپ قالدى. بۇ ئادەم ماڭالماي ھېرىپ كەتتى، ئاياغدا بىر تۈگى بار. مۇشۇنداق بىر ئەھۋالدا ئاندىن مىنىدۇ، پايدىلىنىدۇ. شۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردە مىنىش مەكرۇھ، كراھەت تەھرىم، مىنىش ھارام. ھەنەپىي مەزھەپنىڭ قارىشىدا. لأن في ركوبها استهانة بها. چۈنكى ئۇنى مىنىشتە ئۇنى خارلاش بار. وتعظيمها واجب. ھالبۇكى، ئۇنى ئۇلۇغلاش ۋاجىپ. قال تعالى: ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. شعائر الله دېگەن مۇشۇ ئىبارە ئاللانىڭ دىنى، ھەجنىڭ پەرز ئەركانلىرى ۋە ھەدىيە قۇربانلىقلار دەپ تەپسىر قىلغان بولسىمۇ، ئىبن ئابباس ۋە تابىئىن مۇپەسسىرلەردىن بۇ ئاشۇ ھەدايا دەپ تەپسىر قىلىنغان. چۈنكى ئايەتتە «والبدن جعلناها لكم من شعائر الله» دېدى. ئۇندىن كېيىن «فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها» دېگەن، شۇنىڭدىن ھەممىدىن بۇ يەردىكى شەئائىراللاھتىن مەقسەت شۇ قۇربانلىق ماللار ئىكەن دەيمىز. شەئائىراللا، مۇشۇ قۇربانلىق ماللار ئاللا تائالاغا ئىتائەت قىلىش ۋە ئاللا تائالانىڭ دىنىنىڭ، ھەج پائالىيەتلىرىنىڭكى بەلگە ئالامەتلىرىدىن قىلىندى دېمەكچى. ھەم تەزىم الھەدايا، ئاشۇنداق ياخشىلىرىنى، سېمىزلىرىنى، پۇلى قىممەتلىرىنى تاللاپ ئېلىپ بېرىڭ دېگەننى كۆرسىتىدۇ. فإنها من تقوى القلوب، يەنى شۇ سېمىزىنى، قىممىتىنى، ئېسىلىنى تاللاش، بۇ تەقۋادارلىقنىڭ جۈملىسىدىن، يەنى مۇتتەقىلەرنىڭ ئىش ئىزلىرىدىن بولىدۇ. تقوى القلوب، يەنى سىرتى تەقۋالىق ئەمەس، ئىچكى ھەقىقىي مۆمىنگە لايىق تەقۋادارلىق جۈملىسىدىن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ناھايىتى ئېسىل بىر تۆگىنى ھەدىيە قىلغان ھەرەمگە. بەزىلەر بۇنى 300 تىللا قىلىپ، 300 تىللاغا سېتىپ بەرسىلەر دېگەن چاغدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇنى 300 تىللاغا سېتىپ، ئورنىغا نەچچە تۆگە ئېلىپ، جىقراق تۆگە ئېلىۋەتەيمۇ دېگەن چاغدا، ياق، بۇنى ساتما، ئاشۇنداق ئېلىۋەتكىن دەپ رەسۇلۇللا شۇنداق. يەنە بىز مۇۋەتتادا ئوقۇدۇق. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما ھەرەمگە ھەدىيە تۆگىنى ئېلىپ بارغان چاغدا ئۈستىگە ناھايىتى ئېسىل مەخمەل يوپۇقلارنى يېپىپ، ئاينىدا ئاپىرىتتى. ھەرەمگە بارغاندىن كېيىن تۆگىنى سويۇپ، مەخمەل يوپۇقنى كەبىگە يوپۇق قىلىشقا سەدىقە قىلاتتى. كېيىن كەبىنىڭ يوپۇقلىرىنى خەلىپىلەر ئۆزى ياساپ قىلىدىغان بولغاندىن كېيىن، كەبىگە يوپۇق ئېھتىياجى بولمىغاندىن كېيىن، ئۇنى كەمبەغەللەرگە سەدىقە قىلىدىغان بولغان. مۇۋەتتادا شۇنداق دەپ ئوقۇدۇق. أن ابن عمر كان يسوق البدن مجللة بالقباطي. قاباتى دېگەن ئېسىل مەخمەل دۇخاۋىدەك بىر نەرسە. فيتصدق بلحومها وجلالها. والتقوى واجب فيكون التعظيم واجبا. تەقۋادارلىق قىلىش ۋاجىپ، تەقۋادار بولۇش ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ ئۇلۇغلاشمۇ ۋاجىپ بولىدۇ. يەنى ئاشۇ تۆگىلەرنى خارلىماسلىق لازىم. خارلاش ھارام. شائارنىڭ مەنىسى، سۆز مەنىسى. شۇئاردىن كەلسە، بۇ ئاشۇنداق بەلگە، ئالامەت. بىز شۇئارى دەيمىزغۇ، شۇئار توۋلىدى. مانا شۇئارى دېگەن بەلگىسى دەيمىز. بەلگە دېگەن بولىدۇ. ئالامەت دېگەن بولىدۇ. ئەمدى بۇ شائىراللا، ئاللا تائالا مۇشۇ تۆگە، مۇشۇ قۇربانلىقلارنى ئۆزىگە ئىتائەت قىلىشنىڭ بىر بەلگىسى قىلدى دېمەكچى. مەسچىت، ئەزان، ھېيت، شۇنىمۇ شائىراللا دېگەن. يا، ئاشۇمۇ شائىراللا دائىرىسىگە كىرىدۇ. مەسىلەن، ئەزان ئاڭلىساڭلار، ھە، بۇ مۇسۇلمانكەن دېگەنگە بەلگە. ھە، مۇشۇ يۇرتتىكىلەر مۇسۇلمانكەن دېگەن. ئاشۇنداق نەرسە. ھەم شەرىئەتتە ئاللا تائالاغا تەقەررۇپ قىلىدىغان ئاشۇنداق مال-مۈلۈك بىر نەرسىدە ئىگىسى پايدىلانسا بولمايدۇ دەيدىغان بىر مەزمۇن بار. ھازىر بۇ ھەدىيە قۇربانلىق ئاللا تائالاغا تەقەررۇپ قىلىش ئۈچۈن ئاتىۋەتكەن. ماقۇل، ئەگەر قۇربانلىق قىلىشقا ئاتىغان بىر تۆگە بولاپ قالسا، يا كالا بولاپ قالسا، بۇنى مىنىپ ئىشلەتسە بولامدا؟ ئوخشاش بولۇشى كېرەك. ھەتتا ئۇنىڭ مەسىلەن، يۇڭلىرىدىن پايدىلىنىش مەسىلىسى بار، سۈتىنى سېغىپ ئىچىش مەسىلىسى بار، ئىشلىتىش مەسىلىسى بار، مىنىش مەسىلىسى بار. مۇشۇنىڭدا بولمايدۇ دەيدۇ. چۈنكى ئاللا تائالاغا ئاتىۋەتكەن. بۇ ئاللا تائالانىڭ بولۇپ كەتتى ھازىر. وحالة الضرورة مستثناة. زۆرۈر ئېھتىياج بولۇپ قالغان ئەھۋالدا، زادى شۇنى مىنمىسە زادى بولمايدىغان دەرىجە مانا. مۇشۇنداق ئەھۋال بولۇپ قالسا، بۇ ئىستىسنا قىلىدۇ. إلا ما اضطررتم إليه. ھەتتا چوشقا گۆشىنى يېگىلى بولىدىغۇ، ئىزتىرار دەرىجىسى بولغان ئەھۋالدا. لېكىن بۇ مۇستەسنا. لما روي أنه صلى الله عليه وسلم رأى رجلا يسوق بدنة فقال اركبها ويلك. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كىشىنىڭ، يەنى بۇ شۇ ئۆمرىگە يا ھەجگە ماڭغان چاغدىكى گەپ. شۇ ھاجىلار، ئۆمرىچىلەر قاتارىدا بىر كىشىنىڭكى ھەرەمگە ھەدىيە تۆگە ھەيدەپ كېتىۋاتقانلىقىنى كۆردى. بەدەنە مۇشۇ يەردە شۇ ھەدىيە تۆگە. اركبها، ئۇنى مىنىۋالغىن دېدى. اركبها ويلك. بەزى رىۋايەتتە ئۈچىنچى قېتىمدا اركبها ويلك دېدى دېگەن رىۋايەتمۇ بار. ۋەيلەك دېگەن قالغاندەك سۆز، لېكىن ئەرەبلەر بۇنداق سۆزلەر ئىشلىتىشتە مەقسەت قىلماي ئىشلىتىدىغان بولۇپ كەتكەن. مەسىلەن، تەرىبەت يەدەك، سەكىلەتكە ئۇممۇك دېگەندەك سۆزلەر دەل شۇ مەنىسىنى مەقسەت قىلمايدىغان شۇنداقراق سۆزلەر. ھە، ۋاي سېنىڭ ھالىڭغا دېگەندەك. قال يا رسول الله إنها بدنة. يا رەسۇلاللا، بۇ ھەرەمگە ئېلىپ ماڭغان ھەدىيە قۇربانلىق بۇ. قال اركبها ويلك. بۇنى مىنىۋالغىن، ۋاي ئىسىت ساڭا دېگەندەك. بۇخارىيدىكى ھەدىستە ئۈچ قېتىم شۇنداق تەكرارلانغان. قالوا كان مجهودا فأمره بالركوب للضرورة. قالوا دېگەنمۇ فىقھىي بىر ئاتالغۇ دېدۇق بىز. شۇنداقمۇ؟ دېگەن بولدى. قالوا فۇقاھانىڭكى يەكۈنلىگەن خۇلاسىسى، شۇنىڭ تەتقىقاتى. قالوا، يەنى فۇقاھالىرىمىز دېدى، بۇ كىشى ناھايىتى قاتتىق چارچاپ كەتكەن، بولالماي قېلىۋاتقان ھالەتتە بولغاچقا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئەھۋالنى كۆرۈپ، مىنىۋالغىن دېدى. چۈنكى بۇ ئاشۇ مىنىشكە موھتاجتى. مىنىشكە موھتاج بولغاندىكىن، ئاللا تائالانىڭ ئاشۇ تۆگىسىگە مىنىۋېلىشقا رۇخسەت قىلىنغان. ئەمدى ۋەيلەك دېيىشتە، بۇ ئەسلىدە بۇ ئاللاغا ئاتىۋەتكەن، ھەرەمگە ئاتىۋەتكەن تۆگىنى مىنسە بولمايدۇ دېگەن مۇشۇ كىشىمۇ بىلىدۇ شۇ ھۆكۈم، شۇنداقمۇ؟ شۇڭا بۇ ھەدىيە قۇربانلىقتا مىنسەم بولمايدۇ دېدى. ئەمدى ۋەيلەك دېيىشتە، ھازىر ساڭا مىنگىن دەۋاتقان كىم؟ مانا پەرق قىلماي قالغاندەك ئەھۋال. ئاللانىڭ رەسۇلى دەۋاتىدۇ مىنگىن دەپ، يەنى شەرىئەت ئىگىسى دەۋاتقاندىكىن، بولمايتتى، مىنسەم بولمايتتى دەپ تۇرسا بولىدۇ، بولىدۇ دەپ تۇرسا بولمايتتى دەپ تۇرغاندەك بولغاندىكىن ۋەيلەك دەپ قويغان. بەزەن ھەدىس بولسىمۇ، مەسىلەن، رۇخسەت قىلىنغان بولسىمۇ، ياق، مانا تەقۋادارلىق قىلىپتىم، بولمايدۇ بۇنداقنى قىلسا دەپ تۇرۇۋالىدىغانلار بار. شەرىئەت رۇخسەت قىلسا، ئۇنىڭ چارە يوق. ھەزرىتى جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن قىلىنغان بىر رىۋايەتتە، اركبها بالمعروف إذا احتجت إليها حتى تجد ظهرا دېگەن. موھتاج بولۇپ قالساڭ، ئۇنى چىرايلىقچە مىنىپ ئىشلەتسەڭ بولىدۇ دېگەندەك. ئەمدى مۇشۇ ھەرەمگە ئاتىغان قۇربانلىق مالنى مىنىش ۋە ئۇنىڭ ئۈستىگە يۈك-تاق ئارتىش، مەسىلەن، ئاشۇنداق پايدىلىنىش مەسىلىسىدە ئۈچ خىل قاراش بار. ھەنىپىي مەزھەپ الضرورة القصوى، يەنى پەقەتلا بولالمىغان چاغدا مىنسە بولىدۇ دەپ رۇخسەت قىلدى. يۈك-تاق ئارتىشمۇ شۇنداق. مالىكىي مەزھەپنىڭمۇ بىر قارىشى شۇ. ئىمام مالىكتىن ۋە ئىمام شاپىئىدىن كەلگەن يەنە بىر قاراشتا ئېھتىياج بولسا دەيدۇ. بۇ سەل تۆۋەن، سەل كەڭرەك قويۇپ بەرگەن. زۆرۈرىيەت دەرىجىسىگە يەتمىسىمۇ، ئادەتتە بىر ئېھتىياج بولۇپ قالسا ئىشلەتسەڭ بولىدۇ. مۇشۇ ھەزرىتى جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىگە تايىنىپ، إذا احتجت إليها دېگەنگە تايىنىپ، ئېھتىياج بولۇپ قالسا دېدى. ئۈچىنچى قاراش، ھەر قانداق ئەھۋالدا جائىز. مىنىپ پايدىلىنىۋەرسە بولىدۇ. بۇ ئىمام ئەھمەدتىنمۇ كەلدى، زاھىرىيلىدىنمۇ كەلدى. شاپىئىي مەزھەپتىمۇ بىر قاراش بۇ. ئىمام مالىكتىنمۇ يەنە بىر قاراش. ئۇنىڭدىن كېيىن ھەنىپىي مەزھەپ چىڭراق تەرىپىنى تۇتتى. زاھىرىيلىدىن بەزىلەر مىنىش ۋاجىپ ئاشۇنى دەيدۇ. ھەرەمگە ئاتىغان قۇربانلىقنى ئېھتىياج بولسۇن بولمىسۇن چوقۇم مىنىشىڭ لازىم. رەسۇلۇللا اركبها دېدىمۇ، مىنىشىڭ لازىم. ھەم بۇ نېمىگە رەددىيە بولدى دەيدۇ بۇلار. بۇنى مىنىش، جاھىلىيەتتە، ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام دېگەن بىر ئايەت بارغۇ. بەھىرە، سائىبە، ۋەسىلە، ھام دېگەندەك ئاشۇنداق سۈپەتلىك تۆگىلەر بارتتى. بۇنى مىنسەك بولمايدۇ، ئۇنداق قىلساق بولمايدۇ، بۇنداق قىلساق بولمايدۇ دەپ ئۇلۇغلايدىغان بىر ئادەت بولغاچقا، بۇ ئاللاغا ئاتىغان بۇ تۆگىنى مىنسەڭ، جاھىلىيەتنىڭ ئاشۇنداق قالدۇق تەسىراتىغا قاتتىق رەددىيە بەرگەن بولسا دەپ مىنىش لازىم دەيدۇ زاھىرىنىڭ بىر قىسمى. قال فإن نقصت بركوبه، يەنى بۇنى مىنىش سەۋەبىدىن يا ئۈستىگە يۈك-تاق يۈكلەش سەۋەبىدىن سەل ئورۇقلاپ كەتتى ياكى بىر زەخىملىنىش بولدى، بۇنىڭ قىممىتى چۈشۈپ كېتىدىغان ئەھۋال بولۇپ قالسا، ضمنه، مۇشۇنى تۆلەيدۇ. كەملىتىۋەتكەن قىسمىنى تۆلەيدۇ. وتصدق به، تۆلەپ، ئاشۇ تۆلەمنى سەدىقە قىلىدۇ. لأنه بدل جزئها، چۈنكى بۇ ئاشۇ مالنىڭ بىر پارچىسىنىڭكى تۆلىمى. وكذلك إذا نقصت من الحمل عليها، شۇنداقلا ئۇنىڭ ئۈستىگە يۈك ئارتىپ قويغانلىق سەۋەبىدىن كېمىيىپ كېتىپ قالسىمۇ، كېمەيگەن قىسمىنى تۆلەيدۇ. لما بينا، لما بينا، يەنى لأنه بدل جزئها. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردە ئۈستىگە يۈك-تاق ئارتىشنىڭ ھۆكمى، ئۈستىگە مىنىشنىڭ ھۆكمى بىلەن ئوخشاش. ئاشۇنىڭدىكى ھەر خىل قاراشلار مۇشۇنىڭدىمۇ بار، ئوخشاش. قال وإن كان لها لبن لم يحلبها. سۈتلۈك مال بولۇپ قالسا، ئۇنى ساغسا بولمايدۇ. لېكىن ماندىن نېمە مەلۇم بولىدۇ؟ ساغلىق مالمۇ ئەلۋەتتە بولىدۇ دېگەن. يەنى ھەدىيە ۋە قۇربانلىققا ئەركەك، چىشى ھەممىسى يارايدۇ. لأنه جزء منها. چۈنكى مۇشۇ سۈتمۇ ئاشۇ ھايۋاندىن چىققان بىر پارچە نەرسە. فلا يتصدق به قبل بلوغ المحل. دېگەنكەن، بۇ سۈتنى، يەنى ساغسا قانداق قىلىدۇ؟ چوقۇم ئۇنى بىر ئادەم ئىستېمال قىلىدۇ، ساغقان سۈتنى. ئۇ ھەرەمگە بارمىغاندىن كېيىن بۇ مال، ئۇنىڭدىن بىر پارچىنى سەدىقىلەتسە بولمايدۇ. ھەدىيە قىلغان كىشى ئىچسىمۇ بولمايدۇ، باشقا باي كىشىلەرگە قۇيۇپ بەرسىمۇ بولمايدۇ، ئىچكۈزسىمۇ بولمايدۇ، كەمبەغەللەرگە سەدىقە قىلسىمۇ بولمايدۇ. ئەمدى سىغىپ بولدى. سىغىپ بولغان سۈت بولسا بۇنى تۆكۈۋېتەمدۇ؟ تۆكۈۋەتمەي، كەمبەغەللەرگە سەدىقە قىلىۋېتىدۇ. ئەمما سېغىشتىن بۇرۇن قارار قىلماقچى بولسا، ساغمايدۇ. وينضح ضرعها بالماء البارد. ئۇنىڭ يېلىنىغا سوغۇق سۇ چېچىۋېتىدۇ. سوغۇق سۇدا يۇيۇۋېتىدۇ يېلىنىنى. ليذهب اللبن. ئاشۇنداق قىلسا، يېلىن تۈگۈلۈپ، كىچىكلىشكەندەك بولۇپ، قورۇلۇپ، سۈت كەلمەيدىغان بولىدۇ. سۈت توختايدۇ دېمەكچى. قالوا، بىزنىڭ فۇقاھا ئۆلىمالىرىمىز دېدى، وهذا إذا قرب من وقت الذبح. مانا قالوا دېگەن مانا ئاشۇ ئۆلىمانىڭ تەتقىقاتلىرى. ئىلگىرىكى دېگەن قاراشلار ئاشۇ بىزنىڭ ئىماملىرىمىزنىڭ قاراشلىرى ئىدى. ماۋۇ ئەمدى ھەنىپىي مەزھەپتىكى فۇقاھانىڭ قاراشلىرى. تەپسىلات. بەزى بىر جىڭچە يەرلىرىنى مۇنداق قېتىپ قوشاپ قويغان ئەھۋاللار. سېغىپ سۈتىنى ئالمايدۇ دېگەن گەپ ئاشۇ مىنا مەككىلىگە بېرىپ بوغۇزلايلى دېگەنگە يېقىنلاشقان چاغدا سۈتىنى سېغىپ ئۇنداق قىلمايدۇ دېگەن گەپ. فأما إذا كان بعيدا، ئەمما تېخى ئۇ ھەرەمگە بېرىشقا بىر ھەپتە بار، 15 كۈن بار، مۇنداق يىراق بولاپ قالسا، حلبها، سېغىش لازىم. نېمە ئۈچۈن سېغىش لازىم؟ دفعا للضرر عنها. سۈتىنى سېغىۋەتمىسە، ئاغرىپ قېلىشى مۇمكىن. زىيانلىق. ويتصدق به، ساققان سۈتنى سەدىقە بېرىۋېتىدۇ. لأنه جزء من الهدي، ھەدىيىنىڭ بىر پارچىسى بولغاچقا. شۇنداقلا ئۇنىڭ، مەسىلەن، يۇڭىنى قىرقىغان بولسا، مەسىلەن، ئۇنىمۇ سەدىقە قىلىۋېتىدۇ. وإن استهلكه، سۈتىنى ئىچىۋەتكەن بولسا، يا بىرسىگە سوۋغات قىلىۋەتكەن بولسا، يا بىرسىنى مېھمان قىلىۋەتكەن بولسا، تصدق بقيمته، سۈتنىڭ پۇلىنى سەدىقە قىلىۋېتىدۇ. وإن اشترى هديا، بىر مالنى سېتىۋېلىپ، ھەرەمگە ئاتىغاندىن كېيىن، فولد عنده، ئاشۇنىڭ قولىدا ھەدىيە ھالىتىدە تۇرۇپ، بىرنى قوزىلىغان بولسا، يا بوتىلاقلىغان بولسا، يا موزايلىغان بولسا، ذبح الولد معه، ئاشۇ قوزىسىنى يا موزىيىنى يا بوتىلىقىنى ئانىسى بىلەن بىللە ئوخشاش ھەدىيە ھېسابلاپ، بىللە بوغۇزلايدۇ، ھەرەمگە ئاپارغاندىن كېيىن. وإن شاء تصدق به، خالىسا ئاشۇ موزاي يا بوتىلاق ياكى قوزىسىنى سەدىقە بېرىۋەتسىمۇ بولىدۇ. لأن للولد حكم الأم على ما عرف. چۈنكى بۇنىڭ ھۆكمى بىر. يەنى ئىككىسى بىر گەپ. ئاشۇ ئانىسى قانداق بولسا، مۇشۇ بالىسىمۇ شۇنىڭ ھۆكمىنى ئالىدۇ. ئەگەر ئاشۇ بالىسىنى يەۋەتكەن بولسىچۇ ياكى سېتىۋەتكەن بولسا، قىممىتىنى تۆلەپ، كەمبەغەللىككە پۇلىنى سەدىقە بېرىۋېتىدۇ. ئەگەر ئورنىغا، سېتىۋەتكەندىن كېيىن ئورنىغا بىر مال ئېلىپ، ئۇنىمۇ ھەدىيە قىلىۋەتسە تېخى ياخشى. بىز مۇۋەتتادا ئوقۇدۇق، أن ابن عمر رضي الله عنهما كان يقول: إذا نتجت البدنة فليحمل ولدها معها. تۆگە بىزنى بوتىلاقلاپ قالسا، بوتىلىقىنىمۇ ئۇنىڭ بىلەن بىللە ئېلىپ ماڭسۇن. حتى ينحر معها. ئۇنىمۇ بىللە بوغۇزلاش ئۈچۈن ئېلىپ ماڭسۇن. فإن لم يجد محملا. ئۇ ئۆزى ماڭالمىغاندىكىن يېڭى تۇغۇلغان بوتىلاق، ئۇنى كۆتۈرۈپ ئاپىرىدىغان ھارۋا بىر نەرسە تاپالماي قالسا، فليحمله على أمه. ئاشۇ ئانىسىنىڭ ئۈستىگە ئارتىپ ئېلىپ ماڭسۇن. حتى ينحر معها. بىللە بوغۇزلىنىش ئۈچۈن دېگەن. بولمايدۇ. چۈنكى بۇ ھەدىيە ئاتىغان نەرسە. ئالماشتۇرۇشقا بولمايدۇ. مۇشۇنى ئاتىدى. مۇشۇنى ئاتىسا، بوتىلاق قىلدى. بۇ بوتىلىقىمۇ ئاشۇنىڭ بىر پارچىسىدەك. ئاشۇ ئاتىغان ھەدىيە قۇربانلىقتەك، ئۇنى سېتىشقا، ئالماشتۇرۇشقا بولمايدۇ. ئەۋزەلرەك ئالماشتۇرۇشنى جائىز دېيىشى مۇمكىن ئۆلىمالار. سەدىقە قىلسا بولىدۇ دەپ مۇناسىپ بولغانكەن، سەدىقە قىلىۋەتسە بولىدىكەن-دە بالىسىنى. ئانىسىنى قۇربانلىق قىلىۋېرىدۇ. ئەمدى ئاشۇنداق ئاپىرالمايدىغان، ئاۋارىچىلىك بولىدىغان بولسا، بۇنى سېتىۋېتىپ يا سويۇپ يېتىپ، ئۇنىڭ ئورنىغا بىر مال ئالىدۇ ياكى پۇلىسىنى سەدىقە بېرىدۇ. قۇربانلىق قىلغاندا ئادىملار كېيىن قوشۇلغانلىقى بىلىنىپ قالسىمۇ، ئۇنى ئالماشتۇرسا. ئەۋزەلرەك ئالماشتۇرۇشنى جائىز دېيىشى مۇمكىن ئۆلىمالار. لېكىن قورسىقىدا قوزىسى بار، ساغلىقنى قۇربانلىق قىلسىمۇ بولىدۇ دەيدۇ. مەكرۇھ دېگەنلەر بار، لېكىن جائىز. ئېغىلدا باقسا قۇربانلىقنى قېغىدىن پايدىلىنىش. شۇ پايدىلانمايدۇ. ھېچنېمىسىدىن پايدىلانمايدۇ. ئايرىپ باقىش كېرەك. باياتىنقى تەلىل بويىچە بولسا پايدىلانمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. مەسىلەن، ھەرەمگە ئاتىغان مەسىلىدە پايدىلانمايدۇ دېگەن. يەنى قۇربانلىقتىمۇ ئوخشاش بولۇشى كېرەك. مۇشۇ قائىدە بويىچە قىلساق، مۇشۇنى چۈشىسەك بولمايدۇ. قۇربانلىق قىلىپ بولغۇچە، قۇربانلىقنىڭ ئاشۇنداق يۇڭى، سۈتى، ئاشۇنداق نەرسىلەردىن پايدىلىنىش مەكرۇھ، كاراھە تەھرىمىيە، يەنى ھارام ھەنەپىي مەزھەپتە. قۇربانلىق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ ئاللا تائالاغا يېتىپ بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن بەزى بىر نەرسىلەرنى ساتسا بولمايدۇ، لېكىن ئۆزى پايدىلانسا بولىدۇ. مەسىلەن، تېرىسى، يۇڭى دېگەندەك. تېزەك قىلغىلىرىمۇ شۇ قاتاردا بولۇشى كېرەك. ئاتىۋەتكەن بولسا، ئەمدى ئاتىماي باققان بولسا، ئۇ چاغدا پايدىلانسا بولارمىدۇ؟ بىز پايدىلانماسلىقنى تارتىلغان ھۆرمەت دېگەن ئۈچۈن ئىللىتىنى. بىز تېزىكىنى ئىشلەتمىسەك، ئۇنى ھۆرمەت دېگەن بىلەن. يا ئىشلەتمىسەك دېگەن سەدىقە بېرىسىز دېگەن. ئۇنى تاشلاپ، ھېچكىم پايدىلانغىلى قويماي، مۇنداق قىلىسىز دېگەن گەپ ئەمەس. سەدىقە بېرىش لازىم. سۈتى چىقىپ قالسا سەدىقە بېرىسىز. يەنى بۇ ئاللا تائالاغا ئاتىۋەتكەن بىر نەرسە. ئەگەر شۇ قوزغىلىپ قويدۇم بىر، مەسىلەن، قۇربان ھېيتتا كۆزى كېلىپ قالدى، ئەمما چوڭ قوزغىلىپ بولسا، شۇ بوغۇزلاپ بېرەمدۇ ياكى؟ جايىز. پوستىدا قوزىسى بار مالنى بوغۇزلاش بىزنىڭ يۇرتتا قاسساپلار ياخشى كۆرمەيدۇ. ھەدىستە «زكاة الجنين زكاة أمه» دەپ كەلگەن. قورساقتىكى قوزىنىڭكى ھالال بولاش ئەھۋالى شۇ ئانىسىغا ئوخشاش دەپ. بۇنىڭدا تەپسىلاتى ئۆلىمالار تالاش-تارتىش قىلىدۇ. لېكىن مۇشۇ قورسىقىدا قوزىسى بار مالنى بوغۇزلىسا بولىدىغانلىقىنىڭ دەلىلى. يەنى مەن ئىزدەپ باقتىم. قۇربانلىق ئەھكامى ماقالىسىنى تەييارلىغان چاغدا مەندە سوغان بولغاچقا، كوچىلاپ باقساممۇ بۇنى ھارام دەيدىغان ئۇنداق بىر ھەدىس يوق. پەقەتلا ئۇندا بۇ نېمە تەرەپتىن چەكلىنىدۇ دېسە، بۇ ما قوي، ما چارۋا ماللىرىنىڭ ئاۋۇشىغا توسالغۇ بولاپ قېلىش تەرەپتىن ياخشى بولمايدۇ دەيدىكەنمىز. بولمىسا ئۇندا ئېنىق بىر چەكلىمە يوق. قال: وإن ساق هديا فعطب في الطريق. ھەدىيە قۇربانلىقنى ئېلىپ ماڭدى، ھەيدەپ ماڭدى ھەرەمگە. يولدا كېتىۋاتقان چاغدا بۇ مال يېتىۋالدى. مىدىرلىمايدىغان ئۇنداق يېتىۋالىدىغۇ، بولالماي، چارۋا ماللار. ئاتىبە دەيمىز شۇ. ئۆلەي دەپ قالغاندەك بىر ئەھۋال. قانداق قىلىش لازىم؟ فإن كان تطوعا فليس عليه غيره. ئەلۋەتتە، بۇ چاغدا ئۇندا شۇ پىچاق سۈرۈپ گۆشىنى ھالال قىلىدىغان گەپ، باشقا چارە يوق. ئەمدى بۇ يەردە ئاشۇنداق قىلغان ئەھۋالدا، ئەگەر نەپلە ھەدىيە بولاپ قالسا بۇ، ئۇنى بوغۇزلاپ بىتەرەپ قىلىدۇ. بۇنىڭ ئورنىغا باشقىسىنى قىلىش كېرەك ئەمەس. لتعينه بالنية. چۈنكى بۇ نىيەت قىلغان ۋاقتىدا مۇشۇ مېنىڭ ھەدىيە قۇربانلىقىم دەپ شۇنى مۇئەييەن بېكىتىۋەتكەن. مۇشۇنى دەپ، شۇنداقمۇ؟ ئەنە ئاشۇ مال وقد فات. بوغۇزلاش ئارقىلىق، يېرىم يولدا قىلىش ئارقىلىق قولدىن كەتتى، ھەرەمگە بارالمايدىغان بولدى. وينبغي أن يذبحها. ئۆلەي دەپ قالغانچە يېرىم يولدا مۇنداق يېتىۋالسا، ئۇنى تاشلاپ قويۇپ كەتكىلى بولمايدۇ. ئۇنى پىچاق سۈرۈپ، گۆشىنى ھالال قىلىش لازىم. بولمىسا ئۆلۈپ قالىدۇ، شۇنداقمۇ؟ ئۆلۈشتىن بۇرۇن پىچاق سۈرۈۋېتىش لازىم. ويصبغ نعلها. ئۇنىڭ بوينىدىكى كەشىنى قانغا مىلەش لازىم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىيە تۆگە ئېلىپ ماڭغان چاغدا زۇلھۇلەيفىدىن لەببەيكە دەپ توۋلاپ مېڭىشتىن بۇرۇن تەقلىدىل بۇدۇن قىلغان. ئاشۇ تۆگىسىگە ئىككى كەش ئاسقان. يەنى بۇ تەقلىدنى بىز بوينىغا ما قۇربانلىق مالكەن دەپ، مەسىلەن، بۇ تۆگە قېچىپ كەتسۇن، بىرسىگە ئۇچراپ قالسۇن ياكى ئوغرى بۇلاڭچى بولسۇن، ئۇنداق قارىسا، ھە، بۇ ھەدىيەكەن دەپ بىلسۇن ئۈچۈن بوينىغا بىر نەرسە ئېسىپ قويۇش لازىم دېدۇق، شۇنداقمۇ؟ سۈننەتتە بار بۇ. تەقلىد ۋەل ئىشئار دېگەندەك نەرسە. بوينىغا ئاشۇنداق كەش بولامدۇ، يا تاسما بولامدۇ، ياكى تۇلۇمنىڭ بىر پارچىسى، خۇرۇمدەك بىر نەرسە بولامدۇ، ئىشقىلىپ بىر نەرسە شۇنداق بوينىغا ئېسىپ قويۇش بار. بۇ ھەدىيە قۇربانلىق دېگەننىڭ بەلگىسى. جاھىلىيەتتىمۇ بار ئىش، يەنى ئىسلامدا شۇنداق نېمە قىلغان. بەلكى ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ ئەت-تەقلىد ۋەل ئىشئار ئۇنداق قىلىنىپ كەتكەن ئادەت بولۇشى مۇمكىن. يەنى ئۇنىڭ كەشى يوق ئەسلى، لېكىن بوينىغا ئېسىلغان كەشنى دېمەكچى مۇشۇ يەردە. ئاشۇ بوينىغا تەقلىد قىلىپ ئېسىلغان كەشنى قېنىغا مىلەيدۇ. نعلها، يەنى أي قلادتها، ئاي گۇلاپكىسى شۇ، بويۇنلۇقى. شۇنداقمۇ؟ بدمها، ئاشۇ مالنىڭ قېنىغا مىلەيدۇ. ويضرب به صفحة سنامها. ئاشۇ كەش بىلەن تۆگىنىڭ لوكىسىنىڭ يان تەرىپى بارغۇ، تۈز تەرىپى. شۇ يەرگە لاققىدە سالىدۇ. ئاندىن لوكىسىمۇ قىپقىزىل بولىدىغۇ. ئەنە ئاشۇنداق قان بىلەن مىلىسە، بەلگە قىلسا، بۇمۇ ئەمدى ئۆتۈرۈپ بولغاندىن كېيىن بىر ئىشئار قىلغاندەك بىر نەرسە. ئىشئارمۇ شۇ بەلگە دېدۇققۇ، ھەدىيەلىكنىڭ بەلگىسى. ئاشۇنداق بەلگە قىلغان چاغدا، مەسىلەن، بۇنى بوغۇزلاپلا مۇشۇنداق تاشلاپ قويساقمۇ، كەمبەغەللەر شۇنداق قاراپلا، ھە، ماۋۇ ھەدىيە قۇربانلىقكەن، بوغۇزلاپ يېسەك بولىدىكەن دەپ، بۇنى پارچىلاپ ئېلىپ كېتىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق قىلىپ قويىدۇ. بايلار ئۇلاپ قالسا، ئۇنى يېمەيدۇ. ھە، بۇ ھەدىيە قۇربانلىقكەن، بىزگە دۇرۇس كەلمەيدۇ دەپ ئۆزىنى تارتىدىغان گەپ. ولا يأكل منها هو ولا الأغنياء. ئۆزى ۋە بايلار ئۇنىڭدىن يېمەيدۇ. نېمە ئۈچۈن يېمەيدۇ؟ ئەسلى بۇ ھەرەمگە بارغان بولسا، ئۆزى ۋە بايلار يېسە بولاتتى. ھە؟ ھەرەمگە بارغان بولسا يېسە بولاتتى. ئەمدى بۇ ھەرەمگە بارمىغاندىن كېيىن، يېرىم يولدا قالغاندىن كېيىن بۇ ھەدىيە دېگەن نېمىسى يوق بۇنىڭ. بۇ ئاتىۋەتكەن مال يېرىم يولدا توختاپ قالدى، ئۇنداقتىن كېيىن كەمبەغەللىككە سەدىقە قىلىۋېتىش لازىم. ئەسلى ھەرەمگە بارغان بولسا، مەقسەت قىلىنغان نەرسە نېمە ئىدى؟ ئەل-ئىراقە. ئىراقە ۋۇجۇدقا چىققان بولدى، مەقسەت ئادا بولۇپ بولدى. ئەمدى ئاللا تائالانىڭ مۈلكى بولۇپ كەتكەندەك، ئاللا تائالانىڭ ضيوف الرحمن، عباد الرحمن يېسە بولىدۇ دېگەندەك مەزمۇن چىقتى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يېرىم يولدا ئۆلۈپ قالغان بولسا، ھەدىيە دېگەن مەقسەت ۋۇجۇدقا چىقمىسا، ئۇنىڭ ئورنىدا تۇرىدىغان تاساددۇق ئىزباسارى بولىدۇ. بۇمۇ بىر ئىبادەت. التصدق قربة. لېكىن شۇنى قىلىمىز. ئەمدى سەدىقە قىلغان نەرسىنى ئۆزى يېسە، بايلارغا يېگۈسى بولمىغاندىكىن، ئۆزى ۋە بايلار يېمەيدۇ. بذلك أمر صلى الله عليه وسلم ناجية الأسلمي رضي الله عنه. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناجىيە ئەسلەمى رەزىياللاھۇ ئەنھۇ ئارقىلىق ھەرەمگە 16 يا 18 تۆگىنى ھەدىيە ئەۋەتكەن. شۇ چاغدا ناجىيە ئەسلەمى رەزىياللاھۇ ئەنھۇ، كيف أصنع بما عطب من البدن؟ يولدا شۇنداق ئۆلۈپ قالاي دەپ قالسا، قانداق قىلىمەن دەپ سورىغان چاغدا، قال انحره واغمس نعله في دمه واضرب صفحته وخل بين الناس وبينه فليأكلوه. بۇ سۈنەن كىتابلىرىدا رىۋايەت قىلىنغان سەھىھ ھەدىس. وليعلم الناس أنه للفقراء دون الأغنياء. مۇشۇ قانغا مىلەش ئىشلىرىنى بۇ كەمبەغەللەرلا يەيدىغان مال دەپ بەلگە قىلىپ قويۇش ئۈچۈن ئاشۇنداق قىلىدۇ. مۇ يەردە ھازىر ھەدىيە تاتەۋۋۇ بولاپ قالسا، يولدا ئۆلۈپ قالاي دېسە، بوغۇزلىۋېتىپ ئورنىغا باشقا بىر مالنى ھەدىيە قىلمىسىمۇ بولىدۇ دېيىش، ئەمما ئەگەر مۇئەييەن بىر مالنى نەزىر قىلغان بولسا، مەن مۇشۇ تۆگەمنى ئاللانىڭ بەيتىگە ئەۋەتىشكە نەزىر قىلدىم. ياكى مەسىلەن، ئىمتىھاندا ئۆتسەم مۇشۇ تۆگىنى ھەرەمگە ئەۋەتىمەن دەپ نەزىر قىلغان بولسا، ئاشۇ بىر تۆگىنى مۇئەييەن قىلدىغۇ. شۇ تۆگە دېگەن بولسا، ئەمدى شۇ تۆگە نەزىر قىلغان ئەھۋالدا، ئاشۇنداق يېرىم يولدا ئۆلۈپ قالاي دەپ ئۇنى بوغۇزلاپ سەدىقە قىلىۋېتىپ قالسا، ئۇنىڭ ئورنىغا قىلمىسىمۇ بولىدۇ. ئەگەر بىر تۆگە ئەۋەتىشنى نەزىر قىلدىم دېسە، ما ئۆلۈپ قالسا، ئۇنىڭ ئورنىغا بىرنى قىلىش لازىم. ھازىر ھەدىيە تاتەۋۋۇ بىلەن نەزرىل مۇئەييەننىڭ ھۆكمى ئوخشاش. ئەمدى ۋاجىپ بولغان ئەھۋالدىچۇ؟ ئاشۇ ھەدىيە ۋاجىپ ھەدىيە بولغان بولسا، بىز ھەدىيەنى ھەدىيە تاتەۋۋۇ، ھەدىيە ۋاجىپ دەپ ئۈچ-تۆت تۈرگە ئايرىغان. ھەدىيە ۋاجىپ بولۇپ قالسا، صنع به ما شاء. يەنى شۇ ئۆلەي دەپ قالغان تۆگە ھەدىيە ۋاجىپ بولغان بولسا، بۇ ئۆلەي دەپ قالسا بوغۇزلىۋەتتى، شۇنداقمۇ؟ بوغۇزلىۋەتكەندىن كېيىن بۇ گۆش ھازىر. گۆشى بار قولىمىزدا. گۆش، تېرىسى بار. ئۇنى خالىغانچە تەسەررۇپ قىلسا بولىدۇ. لأنه لما خرج عما عينه، چۈنكى بۇ بەلگىلىگەن نەرسىنىڭ دائىرىسىدىن چىقىپ قالغاندىن كېيىن، عاد ملكا له، ئۆزىنىڭ مۈلكىگە قايتتى بۇ. فيصنع به ما شاء، بۇ گۆش ئۆزىنىڭ گۆشى. يەمدۇ، ھەدىيە قىلامدۇ، سېتىپ خەجلەمدۇ، ئۆزىنىڭ ئىشى. وعليه بدل. ئۇنىڭ ئورنىغا تىرىك مالدىن بىرنى ھەدىيە قىلىش لازىم. لأن الواجب باق في ذمته. چۈنكى مۇشۇ يەردە ۋاجىپ ئادا قىلىنمىدى، گەدىنىدە بار، ئادا قىلىش لازىم. ھەزرىتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇۋەتتادا شۇنداق دېگەن: من أهدى بدنة فضلت أو ماتت فإن كانت نذرا أبدلها. بۇ نەزر غەيرىي مۇئەييەننىڭ گېپى. وإن كانت تطوعا فإن شاء أبدلها وإن شاء تركها. قال: ويقلد هدي التطوع والمتعة والقران دون غيرها. بۇ ھەدىيە ماللارنى بوينىغا بىر نەرسە ئېسىپ قويۇش ئارقىلىق تەقلىد قىلىشنىڭ ھۆكمى. ھەدىيە تاتەۋۋۇ بولسۇن. ھەدىيە تاتەۋۋۇ بۇ يەردە ھازىر تۆگىنى دېمەكچى. مىسال، بەدەنە تاتەۋۋۇ دېسە ئەسلى تېخىمۇ ياخشى بولاتتى. چۈنكى ھەنىپىي مەزھەپتە قوينى بوينىغا بىر نەرسە ئېسىش سۈننەت ئەمەس. بۇ يەردە شۇ تۆگىنى دېمەكچى. ئىختىيارىي نەپلە ھەدىيە تۆگىسى بولسۇن ياكى مۇتئە ۋە قىراننىڭ تۆگىسى بولسۇن، مۇشۇ ئۈچ تۈرلۈك تۆگىلەر بوينىغا بىر نەرسە ئېسىش ئارقىلىق تەقلىد قىلىنىدۇ ھەنىپىي مەزھەپتە. دون غيرها، ئۇنىڭدىن باشقىسىغا ئۇنداق بوينىغا بىر نەرسە ئاسمايدۇ. مەسىلەن، ھەدىيىل ئىھسار ياكى ھەدىيىل جىنايات بولۇپ قالسا ئاسمايدۇ. جۇمھۇر ئۆلىمالار ھەدىيە مالنىڭ ھەممىسىگە ئاسىمىز دەيدۇ. ئۇنداق ئايرىمايدۇ. يا تۈر جەھەتتە ئەمەس، قوي، كالا، تۆگە دەپ ئايرىمايدۇ. ھەممىگە ئاسىمىز. ياكى ھۆكمى ئوخشاش بولمىغان مال بولسۇن، دەمىل قىران، دەمىل تەمەتتۇ، دەمىل ئىھسار بولسۇن، ھەممىگە ئاسىمىز دەيدۇ. ئەمدى نېمە ئۈچۈن شۇ ھەدىيە تاتەۋۋۇ، ھەدىيە تەمەتتۇ ۋەل قىران، مۇشۇ ئۈچ تۈرلۈك ھەدىيە تۆگىلەرلام بوينىغا بىر نەرسە ئېسىلىدۇ دېسە، چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىيە تۆگىلىرىگە ئاينىدا بىر نەرسە ئاسقان. وكانت تطوعا، بۇ تۆگىلەر ئىختىيارىي قىلىنغان ھەدىيەتى. فإنه كان يجزئه سبع بدنة. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كىشى بولغاچقا، بىر تۆگىنىڭ يەتتىدىن بىرى شۇ بىر شەخس ئۈچۈن يېتەرلىكتى. ئۇنىڭدىن ئارتۇق قىلغىنى نەپلە. مەسىلەن، 63نى قىلدى دېسەك، ياكى 100 تۆگە ئېلىپ باردى دېسەك، ھەزرىتى ئەلى بىر قىسمىغا شېرىك بولغان بولسا، بىرسى ئۆزىنىڭ دېسەكمۇ، ئەسلەن قالغان 62سى نەپلە بولىدۇ. فكان الزائد تطوعا. ئۇنداقتىن كېيىن ئارتۇقى نەپلە ئىدى. ھەم بەزىدە ئۆزى ھەجگە بارمىغان چاغدىمۇ ھەدىيە ئەۋەتتى. مەسىلەن، 16نى، 18نى ئەۋەتتى نەجىيە ئەسلەمى رەزىياللاھۇ ئەنھۇدىن. ھەزرىتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ھەجگە بارغان چاغدا ھەججەتۇل ۋادادىن بىر يىل بۇرۇن ھەدىيە ئەۋەتكەن. بۇ تاتەۋۋۇتى. ولأنه نسك فيليق به الإظهار. چۈنكى بۇ بىر ئىبادەت. نۇسۇك دېگەن مىسال ئىبادەت. ئىبادەت بولغاچقا، بۇنى نامايان قىلىش لايىق. والمراد بالهدي هنا البدن. ئاشۇ ويقلد هدي التطوع دېگەن، ھەدىيە دېگەن سۆزدىن مەقسەت قىلىنغىنى تۆگە دەيدۇ. تۆگە ياكى كالا، ھەنىپىي مەزھەپتە ئەل-بۇدۇن دېگەن تۆگە ياكى كالىغا ئىشلەيدۇ. أما الغنم فلا يقلدها لعدم جريان العادة به. ئەمما قوي بولاپ قالسا، ئۇ ئادەتتە قوينى بوينىغا بىر نەرسە تەقلىد قىلىش ئادىتى بولمىغاچقا، ئۇنىڭ بوينىغا بىر نەرسە ئاسمايدۇ. يەنى بوينىغا بىر نەرسە ئېسىش سۈننەت ئەمەس. لېكىن جائىز، ئىختىيارىي ئەگەر نېمە قىلىپ قالسا. لېكىن تۆگىگە ئوخشاش، ئۇنداق سۈننەت ئەمەس دېمەكچى ھەنەپىي مەزھەپنىڭ قارىشى. ھەنەپىي مەزھەپ ئۇنداق قىلىش يوق دېدى، لېكىن بىرسى بوينىغا ئېسىپ قالسىچۇ، مەيلى بولىدۇ، چاتاق يوق دەيدۇ. ئىمام سەرەخسى مەبسۇت دېگەن كىتابىدا، ولو قلده لا يضره، زىيىنى يوق دېدى. يەنى بۇ مەسىلىدە ئەسلىدە ھەنەپىي مەزھەپ بىلەن مالىكىي مەزھەپ بوينىغا بىر نەرسە ئېسىش تۆگە ۋە كالىغا خاس. لېكىن قوي ئادەتتە ئۇنداق بوينىغا بىر نەرسە ئېسىلمايدىغان بولغاچقا سۈننەت ئەمەس، لېكىن قوينىڭ بوينىغا ئېسىپ قالسا جائىز. بۇ قاراش تابىئىنلاردىن سەئىد ئىبن جۇبەير، ساھابىلاردىن ئىبن ئۆمەردىن كەلگەن. ئەمدى مالىكىي مەزھەپ ئۆلىمالىرىدىن قادى ئىياد، ئىمام مالىك تەقلىد قىلغان يوق دېگەن بولغاچقا، بۇ ھەقتە سەھىھ ھەدىسلەر كەلگەن بولغاچقا، ئىمام مالىكنى ئاقلاپ، بەلكى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھىغا بۇ سەھىھ ھەدىسلەر يەتمىگەن بولۇشى مۇمكىن دېگەن. يەنى جۇمھۇر ئۆلىمالار قوينىڭمۇ بوينىغا بىر نەرسە ئېسىپ تەقلىد قىلىش سۈننەت، تۆگە ۋە كالىغا ئوخشاش. ئىمام بۇخارىي سەھىھدە بابۇ تەقلىدىل غەنەم دەپ بىر باب قويۇپ، عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها قالت: أهدى النبي صلى الله عليه وسلم مرة غنما. يەنە بىر رىۋايەتتە دېدى ھەزرىتى ئائىشە: كنت أفتل القلائد للنبي صلى الله عليه وسلم فيقلد الغنم ويقيم في أهله حلالا. مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەۋەتمەكچى بولغان ھەدىيە قۇربانلىقىغا ئاسىدىغان بويانلىقى ياكى تاسمىسىنى قولامدا مۇنداق ئېشىپ تۇراتتىم دەيدۇ. يەنى يۇڭدىن ئاندىن نېمە قىلىپ، يا پاختىدىن، بەزى رىۋايەتتە مىنەل ئەھنى دەپ بار. پاختىدىن مۇنداق ئېشىپ بېرەتتىم. مۇنداق بويانلىق نېمە قىلغاندىكىن، ئاندىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ قوينىڭ بوينىغا ئېسىپ، بۇنى ئاندىن ئەۋەتتى. ۋە ئائىلىسىدە ھېچ نەرسە ئۆزىگە چەكلىمىگەن ھالەتتە تۇراتتى. بۇ مەسىلىدە قۇربانلىق قىلماقچى بولغان كىشى چاچ ساقال ئالسا بولمايدۇ دېگەن مەسىلىدە ھەنەپىي مەزھەپ دەلىل قىلىدىغان قاراش مۇشۇ. ھەدىس مۇشۇ. ويقيم في أهله حلالا ثم لا يحرم عليه شيء أحله الله دەپ يەنە بىر رىۋايەت كەلدى. ھېچ نېمە چەكلەنمەيتتى. ئادەتتىكى ئادەمدەك يۈرەتتى. ئۇ چاغ چېچىنى ئېلىشمۇ چەكلەنمەيتتى دېمەكچى. ئەمدى جۇمھۇر ئۆلىمالار زۇلھەججە كىرىپ قالسا، 10 كۈن ئىچىدە چاچ ساقال ئالسا بولمايدۇ دېگەن ئۆلىمالار ما قوينىڭ بوينىغا ئېسىش سۈننەت دېگەننى ئېلىپ، ما ھەدىستىن، ھەزرىتى ئائىشەنىڭ ثم يقيم في أهله حلالا دېگەننى ئالمىغاندەك بىر ئەھۋال. مۇنداق ھەيران قالارلىق ئىشلار. يەنى ئادەتتە ئۇنداق قىلىش يوق دېدى، شۇنداقمۇ؟ ھەنەپىي مەزھەپ ما ئىختىياردا ئادەتتە ئۇنداق ئېسىش يوق دېدى. ئەمەلىيەتتە ھەزرىتى ئائىشە مانا رىۋايەت قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بوينىغا ئاسقان. بۇ يەردە ئادەت بار مانا. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ۋە بەزى تابىئىنلار رىۋايەت قىلغان. ئاشۇ ئىبن ئەبى شەيبە ۋە سۇنەنۇل بەيھەقى، ئەل كۇبرا دېگەندەك كىتابلاردا، ئاشۇ ساھابە تابىئىنلاردىن بۇلارنىڭ ئاشۇ قويلارنىمۇ بوينىغا بىر نەرسە ئېسىلىپ، ئاشۇنداق ھەدىيە ئېلىپ كېتىلىۋاتقان ھالىتىنى كۆرگەنلىكى رىۋايەت قىلىنغان. ئۇنداق بولسا بۇ ئادەت بار. نېمە ئۈچۈن يوق؟ ئۇنداق بولغاندىكىن، ما مەسىلىدە شۇ جۇمھۇرنىڭكى قوينىڭ بوينىغا ئېسىش سۈننەت، ئەقەللەن مۇستەھەب دېگەندەك شۇ قارىشى شۇ جانلىق، سەئىدىسى بولغاچقا. ھەنىپىي مەزھەپنىڭ دەيدىغىنى ئەمدى بۇ تۆگە دېگەن قېچىپ كېتىدىغان مال بولغاچقا، بۇ قېچىپ كەتسە، بىرسىگە ئۇچراپ قالسا، بوينىغا ئېسىقلىق، قىزىل بوياقلىق تۇرسا، ئۇچرىغان ئادەم، ھە، بۇ ھەدىيە قۇربانلىقكەن دەپ بىلىدۇ. لېكىن قوي ئادەتتە قېچىپ كېتەلمەيدۇ بۇ، قېچىپ كەتمەيدۇ. بولغاندىكىن ئۇنى تەقلىد قىلىش، ئىشئار قىلىش ھاجەتسىز دەپ مۇنداق قارايدۇ. لېكىن سەئىدىسى بولغاچقا، ئەقەللىي تەقدىر مۇستەھەب دېگىنى ئىسپاتلىنىپ كېتىدۇ. إذا صح الحديث فهو مذهبي دېگەن ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھى. قال وأما بقية الهدايا، قېلىپ قالغان ھەدايالارچۇ؟ قېلىپ قالغان ھەدايالار قانداق ھەدىيەلەر؟ دم الإحصار، دم الجنايات، مەسىلەن. فلأنها جنايات. چۈنكى بۇ جىنايەت سەۋەبىدىن ۋاجىپ بولغان قۇربانلىقلار. ھازىر بۇنى تەقلىد قىلىپ، بوينىغا بىر نەرسە ئېسىپ، نېمە قىلساڭ، خۇددى ئۆزۈڭنى رەسۋا قىلغاندەك، مەن چاتاق چىقارغان، شۇڭا مۇنداق قۇربانلىق ۋاجىپ بولدى دېگەندەك، سازايى قىلغاندەك بولىسەن دەيدۇ. والأليق فيها الستر. ئۆزۈڭنى رەسۋا قىلماي يۆگىشىڭ لازىم. ودم الإحصار، ئەمدى دۈشمەن يا كېسەللىك سەۋەبىدىن ھەرەمگە بارالماي قېلىش ئۈچۈن ۋاجىپ بولغان قانغا كەلسەك، وجب للتحلل قبل أوانه. بۇ ھەرەمگە بېرىپ، ئېھرامدىن چىقىدىغان چاغ كەپ بولغۇچە، بۇرۇنلا ئېھرامدىن يېرىم يولدا چىقىۋەتكەن بولغاچقا، ۋاجىپ بولغان. فكان جناية. شۇڭا بۇ بىر جىنايەت سەۋەبىدىن، بىر كاشىلا، بىر چاتاق سەۋەبىدىن ۋاجىپ بولغان ۋە بىر كاشىلىنى تۈزلەيدىغان جابىر ئەمدى بۇ. دەمى جۇبران بولغانلىقتىن، شۇڭا بۇنىڭ بوينىغا ئاسمايدۇ دەيدۇ. لېكىن جۇمھۇر ئۆلىمالار ھەممىگە ئاسىدۇ دېدى. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.